باقی سر دومی گپ ہمیشیں کہ اے پبلک سیکٹر کہ ہستاں، مخلوق ءَ را ہیل کناں، وانیناں، ایجوکیٹ کناں، زانگ ءَ اکیڈمی ءَ سر کناں، بلے ایشانی سر یک میکانزم ہستیں، آ یعنی غلط ہے۔ آ ایشیں کہ آ چھٹیانی دوران ءَ ہرچی کہ پرائیویٹ سیکٹر آں وتی اسٹوڈنٹ آناں فیس گرنت، اے بلاہیں یعنی ناجائزیں طریقہ ہے۔ حالانکہ ایشی ءَ بلوچستان ءَ باز بار گوشتگ کہ پرائیویٹ سیکٹر ءَ ور مکناں، بلے چہ چی باوجود اے اقدامات بوگا انت۔ بہرحال، اے چیز ءَ ما گوں مخلوق ءَ گوں گوش گزار کنیں کہ خدا را بہرحال چھٹیانی دوران یک پیسہ گرے، بایدیں چنا طالبان سر جی، کریم شاہوانی صاحب، تئی لک منت، تئی گپ و حیال، تئی باز باز مہربانی کہ تو مدام۔ واجہ ببخش کہ تئی گپ مکمل نہ بوگا ہیں، وہ پدا گپ جی۔ کالجانی والا گپ آئے تھے۔ تو منی گوشاں کہ ہمیش انت کہ مئے یکے تو ریسپانسبلٹی وتی انت کہ مئے لیکچرراں یقین کنے شہ کوئٹہ ڈنا کسے سرو کنگ نہ لوٹی۔ ہیلتھ تہ ما است تو ہیلتھ تہ یک ایشو تہ کہ ما یک جاگہ یک ہیلتھ فیسلٹی تہ 10 ڈاکٹر انت، 10 تہ اگر چار ہم موجود انت، شش موجود نہ انت تو مخلوق ہما ٹریٹمنٹ رستے، شاہینگ سے چہ مسئلہ پیدا نہ بو۔ لیکن اے داگہ تہ یک لیکچرر ءَ را ٹرانسفر کنے، میتھ سے لیکچر ٹرانسفر کو بزاں واجہ وت گوں ایجوکیشن تعلق دار، تو بزاں ہما زاگانی فیوچر تہ تباہ کو۔ تباہ کو، جی۔ میتھ سے ٹیچر آوان دوارا نہ رسیت، نہ کس وانند، فزکس سے انچو۔ ایشی تہ دومی کہ ہست ہما سر، ہما چونکہ یک پولیٹیکل سیٹ اپ ءِ تہا کار کنگا، گوں پبلک ءِ وتی مردمان، پبلک ءِ گپا گوش داراں، ایزی ایکسیس ہست گوں ما۔ منی یک ریکویسٹ ہے کہ یقین کنے میں صبح تا شام صرف ٹرانسفر پوسٹنگ کے سرا ہیں۔ وارے کسے منسٹر صاحب مارا تک ٹیلیفون کاں، واسے کسے دیگہ سنگت مردم، تو منی یک ریکویسٹ ہمیں ہم ہستیں، شہ لیکچرر صاحبانان وتی چیوان کہ آوانی سرا مچ مزن ذمہ داری۔ آ وت یک وارے احساس بکناں کہ یار من کار نہ کنیں تو کئے کئے دکا؟ من تنخواہ میں چیزے گرگاں، نوکری ما ہمے خاطر کرتگ و گپتگ و کہ من رئی زاگاں وانینی۔ ہیچ نہ بی، کم سے کم لہتیں سال تہ بوان۔ پدا بے شک تہ وتی پسند پوسٹنگ بگر۔ اور منسٹر صاحبان زی کیبنٹ تہ ہم سی ایم صاحب ہمے گپ جت۔ اور ہمیش سر باز سی ایم صاحب چے کو، احسان شاہ صاحب ہمے گپ جت، میر نصیب اللہ مری صاحب ہمے چے کہ کم سے کم ہیلتھ اور ایجوکیشن تہ ایم پی اے اور منسٹر انک احساس بکنن کہ یار اگر میں یک مردم سفارش کنگ، ما دا ہزاران لکھانی مردم متاثر کنگا۔ تو یک مردم شما بے شک ناراض کنے، بلے آدگہ مردمان ہیلتھ اور ایجوکیشن فیسلٹی۔ تو ایشی، یہ مطلب یک ریئلائزیشن، یک انڈرسٹینڈنگ ڈیولپ بوتا کہ زی کیبنٹ میٹنگ تہ ہم ہمیں ڈسکشن اتت کہ باید یہ چیز ببیتے۔ جی ہاں۔ شما جو کار پالیسی جوڑ کنگ، لیکن بدبختی ہم شمارا ٹرانسفر پوسٹنگ، جی ہاں، بالکل، بالکل، ہمیں ٹرانسفر پوسٹنگ کار پشت کپتا۔ دومی شما کہ گندے واجہ را گپ جنگ آتے تھے کہ ہما کہ ہمیں دا ہر فیسلٹی، ہر ریسورسز اویلیبل ہیں، we are a very rich region، گو ما منرل بہ بیتیں، ہیومن کیپٹل بہ بیتیں، ہر چیز گو ما اویلیبل۔ لیکن منی گزارش ایش اتت کہ یہ چیز ہما وقت یہ ریسورسز انت یوٹیلائز کرت کنے، مخلوق فائدہ خاطر، پروونس پراسپیرٹی مخلوق کہ تئی ہیومن کیپٹل ڈیولپ بہ بیت تھرو ایجوکیشن اور آئی سکل کہ ہستیں، سکلڈ ان لیبر تھی بی، ٹیکنیکلی ساؤنڈ بہ بین تھی مخلوق، اور یہ کہتے اونلی تھرو ایجوکیشن اور ہائر ایجوکیشن۔ یہ چیز باید انت میں تا یہ گڑا میں دیم رو۔ چارے فون ہے، بلے کیمرہ فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام، واجہ چون جوڑ وش؟ جی، واجہ عبدالحمید چا قطر ءَ تو گپا ئے، تئی محنت کہ تو مئے مراگش ءَ بہر زور۔ جی، چی گوشے مروچی موضوع سرا؟ موضوع باز اہمیت داری۔ پیسرا ما دوئیں واجہ مہمان وقت چون چون واجہ جوڑ وش؟ السلام کریں۔ منتوار واجہ۔ منتوار واجہ، سلامت بیت۔ اور اے جو اہمیت چی وجہ چی داری کہ مین جو ہستے نا، بلوچستان ءِ بیکورڈی ءِ سبب ہمیں ایجوکیشن۔ ما سوچتا نا، بلکہ دگہ وجہ ہی بوت کا، بلے ما پٹ پول ہوتا، پٹ پول بلی کار ہے نا ویسے۔ Ann Arbor, Michigan, US. PhD from Ann Arbor, Michigan, US. ہاں، فیلڈ کمیونیکیشن۔ ٹھیک ہے؟ جی اچھا۔ اچھا، تو پٹ پول منی عادت ہے۔ جی۔ تو ما بازیں سبب پٹتا، دگہ منا ہچ مین ریزن نہ رستا سوائے ایجوکیشن۔ ہاں۔ تو ایجوکیشن ہے ہمیشہ کدی کدی تو بھی زاہد دشتی پیرنٹ پس مات کہ ایجوکیشن قدر نہ زانا۔ قدر نہ زانا، ایشی سبب جو ہستے پیرنٹ نہ آ۔ چیا کہ پیرنٹ کیا ایجوکیشن داتا۔ تو وقتی کہ تو اسکول، گوسٹ اسکول پچ کرے، لاتی اسکول چت نیستے، ہاں، غریب مردم، غریب طبقہ مردم وتی زانگا چہ پیم وانتا اور ہائر ایجوکیشن اے پیم ورست نہ کنا۔ ہائر ایجوکیشن اے وڑا رست نہ کا۔ جی واجہ۔ ما پیسرا بھی ما گوشتا اور انی بھی ما گوشا، منا غرض نہیں کسی۔ پاکستان، انی ابر یاد بکنے ان بریکٹ، پاکستان not just Punjab, خالی پنجاب نہیں، پاکستان چار صوبے آ یک نظر چارگ لوٹی۔ باز باز مہربانی عبدالحمید صاحب، تی لک منت۔ حمید جان، بالکل وشے گپے کو اور صحیح کنکلوژن سرا آتے ہیں کہ ہمیں مین وجہ ایجوکیشن ہے۔ اور ہنچو کہ ہمیں دومی صوبانی تا کہ ایجوکیشن اہمیت نے، تو ادا ہمیں کم نا کمزوری ہست۔ تے وقت بچارے اگر تئی صرف یک سیکٹر ہے، اسکول سیکٹر ہے، حمید جان صحیح گوشی تے کہ تئی وانگ زانگ شروع بی شہ اسکول سیکٹر، شہ اسکول، اسکولنگ بہتر بیت تو آئی چے بہتر بیت۔ تو اسکول تقریباً ہچ مہ بیت 38 ارب روپی ہمیں بجٹ ہے۔ ہمیں تنیختی انچے اسکول است، آواں اد ٹیچر نیست۔ یک حمید جان خدمت آئی ہم گزارش کنی کہ ہمیں وتی ایشوز ہم ڈائنامکس ہم است۔ ہر چنگے وقت تو نشتگ ئے، تا نشتگ ئے، ما نشتگ اوں، ہمے وقت تئی سیکرٹریز موسٹلی ہمے وتی لوکل آں۔ پالیسی میکرز تئی لوکل آں، تئی منسٹر وتی لوکل آں، تئی ٹیچر لوکل آں، تئی وی سیز لوکل آں۔ بلے پدا ہم ہما پشتان، پدا ہم ہما گلگ کناں۔ تو ایشی باید کم بنا وتی نیمگا ہم مردم بچاری کہ ہمے کمزوری ہست۔ سر، میں ما ڈیوٹی نہ دیاں، وقت سسپینڈ بن پدا گوشن کہ مے سر ناجائز بوگا ہیں۔ چہ ای تو لوٹے وتی شری، لیکن تو تیار نئے پہ کنٹریبیوشن۔ اچھا، دگہ ہر جاگہ مردم کرت پکنت، کوئی بھی سیکٹر بھی آئی تا مردم معاف کرت کا۔ بلے ایجوکیشن، ہیلتھ، واٹر سیکٹر کہ عادت سروسز دے گئے، اے دا تو بالکل اے دا مردم چے کمپرومائز ایشی تما کنتے۔ باز جوان۔ جی شرف دار، واجہ ماجد صاحب و ڈاکٹر سراج صاحب بحث و تران کنگا ہند ایجوکیشن حوالہ کا سر کالج و یونیورسٹی آنی حوالہ تو لازم مستریں ذمہ واری انسان وتی بوت کن کہ آ نزوریاں وتی دور بکن، پبلک بوت کن یا ہما وزیر و وزیر بوت کنن کہ ہما ٹرانسفر پوسٹنگ سرا زور دیاں تو سیکرٹری مجبور کنن یا ہما بیوروکریٹ بوت کنن کہ آ ہم وتی ذمہ واری ہما وڑا پورا کنن۔ تو مجموعی طور ما بازیں ذمہ دارانی وتیں، اے گپ توکا وت مراد چیں کہ پبلک انچو نہ ایں، منی وتی خیال ایں، بلکہ ہما اتھارٹی آں کہ آہانی دستا فیصلہ باں۔ پرچہ پبلک چے کتو کن، پبلک و سرپد بہ بی، آئی اثر بوت کنن۔ تو اے بابت بازیں اتھارٹی وتی ذمہ واری ءَ پیلو کنگ ءِ کوشش ءَ بکناں کہ بازیں چیزے مئے وتی کوتاہیانی وجہ بوگ ءَ۔ ڈاکٹر سراج صاحب، ہائر ایجوکیشن ءِ حوالہ کالج بہ باں یا یونیورسٹی، مزنیں ذمہ واری بہ قومانی دیمروی ءِ واسطہ اے دوئینانی کوآرڈینیشن چچو المی و پدا انو کہ ماڈل ایکٹ اتکا و بلوچستان یونیورسٹی یعنی بلوچستان گورنمنٹ ءِ انڈر ءَ و تو اے معاملات چہ وڑ گندے و ایشانی بابت ءَ چیزے گپ جنیں۔ رضا صاحب، ما سوبی وانگا تو کہ جیمز کوردوبین کہ من ریسنٹلی کہ آئیے ناسا کینیڈا اور امریکہ نا کہ نوکیں ڈیولپمنٹ اتکا ورلڈ ءِ کہ ما پاسٹ ءِ پوٹو اربانی سال کشتگا۔ ایشی توکا مین رول یو ایس اے 39 اسٹیٹ یونیورسٹیز آنی بوتا۔ جی، باز زبردست۔ یعنی یونیورسٹیز نشتگاں، ریسرچانی دنیا توکا نوکیں ایکسپوژر کنگا، نوکیں چیز دیما کنگا۔ لو ما وتی ای یونیورسٹیاں بچار، ما چے، ما 1805 چیزے تھیوری کسے پیش کتا، ما وتی اسٹوڈنٹ گوشاں ایشا رٹا بجاں۔ اگر تئی میموری تیز ہیں، شتے بین تو 4 سی جی پی گتا تو بریلینٹ اسٹوڈنٹ ہے۔ تو سر، ما گوشی یونیورسٹیزانی ایک بلائیں رول ہے۔ چہ اسکول میں ہما جاگہ ہیں کہ اودا ما گونڈوانا سکھائنا۔ اور کالج ہما جاگہ ہیں کہ اودا اسٹوڈنٹ سکھیت ہیں وت۔ لیکن یونیورسٹی ہما جاگہ ہیں اودا کریئیشن جاگہ ہیں، انوویشن جاگہ ہیں۔ آ چیز میں اسے چیزاں بچارے یکیں لیول ءَ ما کنگانی۔ معنی ہرچ لیول ءَ یا اسکول بھی یا کالج بھی یا یونیورسٹی بھی ما اسٹوڈنٹ ءَ را صرف سکھائینگا یا میموری حساب ءَ۔ صحیح؟ تو اے وڑا ما بچاراں چے امپورٹنٹ تو سینانی ویلیو است کہ یونیورسٹی ہما جاگہ ہیں کہ ترارا یک نوکیں راہ و رہبندے، تا نوکیں یک راہ ءَ بارتیں۔ جہاں تی سوال سر ایکٹ ءِ، ماڈل ایکٹ ءِ حوالہ، سر، ماڈل ایکٹ باز ایک بچا ما ہر وقت ہمے جنجال ءَ بکپاں کہ ماضی ءَ چیزے بوتا، اش توکا نوں چینج کنگ گناہے، ایش ما گڑا ہچبر ڈیولپ نہ کنیں۔ لازم چینج، ما اتکو ترقی تبدیلی، گہتری المی۔ لازمی چینج، لازمی۔ نیڈ ایسا، وقت حالات حسابا، وقت چو تیزی ءَ گوں گوزانے توکا چینج بھی لازمی آ گئے۔ مارا لکھ توکا منا کن یک، من گوشے یک شریں عملی، پازیٹیو عملی، لیکن توکا لہتیں پوائنٹ آں، آئی توکا تحفظات آں۔ مثلاً یکے تحفظات شن کہ اے وی سی آنی اور پرو وی سی آنی جو اپوائنٹمنٹ ہیں، آئی باقاعدہ یک سرچ، نوکیں ایکٹ حساب توکا یک سرچ کمیٹی ہستی۔ ہر سرچ کمیٹی کا سرچ کا باقاعدہ سی ایم آر اور کیبنٹ آر ریکمنڈ کا، پدا ہما بے حساب بیتے۔ لیکن ای تنگاری امپلیمنٹ بوگا نہیں۔ ای امپلیمنٹ بی بیتے، وہ ایک شر عمل ہے، تو بازیں چہ ایکٹ 11 تمکلا یونیورسٹیز ہیں، برابری حسابا یا دوائنا امپلیمنٹ بتے۔ اور دیگه ایسے مثلاً، من، میں شاید گورنر صاحب ہیں یا کجام بھی ہائر اتھارٹی، آپ نے کرائٹیریا را پورا بکنا، میں خاص کر پرو وی سی کے جو اپوائنٹ بوگا یا وی سی اپوائنٹ بوگا، آ ایلیجیبلٹی، آ ریکوائرمنٹ پورا بہ بن، نوں دیما بیاں۔ وقتی کہ یک منی وڑیں یک نااہلیں مردمے من کرائٹیریا پورا نہ کنگا ہوں، تو من شپارسا کارے نادین، من پدا کار کت نہ کی نا۔ ما ہما شپارسی بیسے سوچی داری اور پدا من واسطہ زانی من شپارسی اتکگو نا۔ تو ایشی واسطہ ہما اگر قابلی مردم کے گوں میرٹ بیسا کہتے نا، اگر میرٹ بیسا زوری یونیورسٹیزاں دیما بارتیں۔ جی۔ ادروائز من گوشی، یونیورسٹیزانی، کالجانی ہر کسی وتی یک رولے، صحیح، ہر کس وتی رولا پالو، ادا بکن تو ما بازی باز جوان، باز جوان۔ جی شرف۔